رژن ءِ سرچمگیں براہندگاں، سنگتاں، دراہ ڈڈ جوڑ باتے۔ ما پدا تراں گوشاں لاٹیگے و تلے نیمگا، تلے باروا و لاٹیگے باروا۔ او واجہ، لاٹیگ من کوچگاں نہ رودی ہو۔ کوچگاں نہ رودی، کوہ دیماں رودی ہو۔ کوہ دیماں کوہاں رودی۔ بلے مثلاً باہو ایں و دشت ایں۔ دشتا شما لاٹیگ دیتا؟ دشتا کیا لاٹیگ دیتا؟ باہوا، بلے ہاں، و مثلاً باہوا کیا لاٹیگ دیتا؟ کوہ دیماں۔ کوہ دیماں، آئی مئے میسگے مئے گورا لاٹیگ ہستیں۔ مئے گورا لاٹیگ کہ مئے گورا کوہ نزدیکیں۔ کوہ کہ مثلاً 3 کیلومتر یا 4 کیلومتر اندازہ بہ بی، اے کوہ دیمی زمین و ادا کسے آن کوہ دیما لاٹیگ بیتیں۔ لاٹیگ کسے کوچگ درچکے نہیں۔ و شما بچارے و یعنی کجا مثلاً بسوٹا شما لاٹیگا درگیجے، ریمدانا شما لاٹیگا درگیجے۔ او ہنچیں جاگہ ہستن، بلے ابدا کوہ نزدیکیں، آ اودا بی، مثلاً چہباریں، چہباریں، یا مثلاً چونکہ واجہ علی بخش دشتیاری نام گے کہ لاٹیگ لمب دپا پلان جاگہ، پلان جاگہ ہستیں، او ادا، اودا یہ کوہ دیمی زمین۔ کوہ دیمی زمین لاٹیگ ہستیں۔ بلے باہو دشتیاری لاٹیگ نی۔ ہاں، تلانگا درکیت۔ تلانگ کوہ دیمے۔ کوہانی نزدیکا، کوہانی کم و دیر نزدیک لاٹیگ بیتیں۔ لاٹیگ کوچگی درچکے نہیں۔ او چگرداں کوچگی درچکے، شما چگرد دیتا باہو دشتیاریا؟ چگرد شما دشتا دیتا؟ چگرد، ہاں، ہمے ڈولا کوہ دیما بی۔ او چگرد نگورا بیا تو چگرد گندے۔ او کوہ ایں۔ و نگورا ہم لاٹیگ بی، ہم چگرد بی، او ہم ایشرک بی۔ و ایشرک، ای کوہی درچکاں، کوہ دیمی درچکاں۔ او ای بی بی۔ و دیم توار بندا۔ او، کائیں تل، نی تل شما گوشے، پلانا جاگہ ریکیں و آ دگریں، یہ دگریں، بودا تلیں۔ نا واجہ، تل بو، تل نیان۔ تل شیپاں، کوراں، رواں کٹاں۔ کٹاں تو ہمے جاگہ کہ کٹگی گاں، اشانی جاگہ جاگہ آب نند ہست۔ آپ نندشی کہ ہور بی کمو آپ جلی یا جہلوکیا جاگہ آپ جلی ہمے جاگہ و درائیں آپ نہ روتیں۔ نہ رو، نیم جلی۔ ای جاگہ کاہ رودی، لاٹیگ رودی، چگرد رودی، او کہیر بی، یک آپ نند کوئی کسانے، اے تل بیاں۔ مثلاً ما، شما پیشنا شتگے؟ پیشنا شما شتگے، ہر یکے کہ پیشنا شتا، تلا مگندی۔ سڑک کے کرا جادہ گت، پیشنی نیمگا روگائے دستے راستی نیمگا، شما بچارے، کنران، درچکاں، ہمدا، کمو ادا بس، کمو ارد گردا، باز نہ، کمو زمین ارد گردا، ہمیں درچک و کاہ و ہمیں چیز ہستاں۔ کہیریں، کنریں، سازیں چیزے ہستیں ہمدا۔ ادا چہ گوستے دگہ ہنچین دیما کہتیں۔ دگہ گوستے دگہ ہنچین دیما کہتیں۔ تل، تل واجہ ہمیشہ، ہمیں تل ما پیسر ہم گوشتا، پیسر توار بد نہ ما گوشتا۔ بلے کسے شما پدا وتی وڑا روگا ہے، وتی یعنی خیال روگا ہے، ما شما میار نہیں، بلکہ من رداں۔ شما راست ہے۔ بلے تل کسے ہمیشہ کہ من نام گرگا یعنی، من نام گرگ تل ہمیشہ۔ او دگہ کسے درہ باتے، ڈڈ باتے و مدام وشیانی منگیراں باتے۔ سلام و رژن سرچمگیں دوست و بیلاں۔ دراہ ڈڈ باتے۔ کوہ کاہ، کوہ درچک و کوچگ درچک پرک کناں۔ من بازیں توار بنداں، من گوشتا ایشی نام گپتا۔ یعنی باونڈ، باونڈ یک کاہے کہ کنٹوگیں کاہے، او ناکام ہری وا و مثلاً گوک شدی بی بی وارتی گامشی وا، بلے دگہ کاہے چیزی مبی، آ شدام شی باونڈا وا۔ و باونڈا پدا عالی ہے۔ و چاکر کوروائی ءِ شعر توکا ہستیں کہ عالی گوشی، کہ تی عالی نہ گونگو گوشی۔ گونگو گوشی کہ تو منی پسا باونڈ چارینتا، من ترا گوشت و گلہ وارینا۔ یعنی عالی ڈگار ءَ انچو گوشگ کہ نزاناں چے راست چے دروگ، بلے انچو شاعران توکا ہستے کہ عالی ڈگار ءَ چاکر کسیں بندیت۔ بندیت و ڈیروی کنت و ایری کنت۔ پدا باوڑیں کاہاں چراں ہر دیما دینتی۔ نی وقتے کہ پدا گونگو کہ چاکر ءَ جنت، گڑا چاکر ءَ کسیں نی آہانی من نام ءَ نہ گراں۔ نی چاکر ءَ پدا پرانی کپے و دگہ کمکے ہمے آلوڑ بلوڑیں چیزاں نی چاکر ءَ دپا داں۔ چاکر مرتہ ءَ دپا داں۔ یعنی ہمے شعر گال ہستیں کہ تو منی پسا باوڑ چارینتا، من ترا گوشت و گلہ وارینا۔ نی ہمے ڈولا ہمے چیز ہستیں۔ باوڑ کاہ مارے، اے باوڑ کاہ کچگا نبی۔ و دگہ کاہے ہستیں ندگ۔ ندگ کاہے کہ آئی بو وشیں۔ آئی زیر دستا کان آ ٹال ٹالیں کاہے، آئی تاک نے، او آ چو گورکاہے ڈولے نے، بلے گورکاہے جمل ممل تاک ماک ہستن، جمل جن تاک جنگ مانگو، آئی نے، آ چو ٹال ٹالیں۔ نی آئی تو سند و دستا کن لگاشے موچنے وا، وشیں بوئے کن۔ اگر ای تو آئی چاہاں ما کنے ہم، آئی چاہانی بو ہم وش بن۔ ندگیں۔ آ کچگا نبی۔ کچگی کاہے، کچگی کاہے نے، باز کاہ ہستیں، باز درچک ہستیں کہ کوہاں بی، کوہ دپاں بی، کچگا نبی۔ کچگا نبی۔ کچگ کجام؟ کچگ مثلاً باہویں، باہو کچگے، دشت کچگے۔ او و دگہ ہم انچیں جاگہ ہستن کہ آ چہ کوہاں چہ دیر انت و پٹ انت و وڈ انت و ڈن انت، آ کچگ انت۔ ہمے ڈولا وشیں، سلامت باتے، دراہ باتے، ڈڈ باتے۔